أم لشهيدين ولد وبنت في مرحلة الابتدائية، فذهبت إلى قبورهم ليلا ولم تجلب معها الشموع، وكأنما صوتا من قبر الولد قائلا: يما ليش ما جبت شمعات؟ فأجابت: بس أنا وهدوء الليل وياي، وتسير علي الأوف مرات، من نذكر ضواكم يخجل النور، لذلك ما جبت وياي شمعات. بس أنا وهدوء الليل وياي، وتسير علي الأوف مرات، من نذكر ضواكم يخجل النور، لذلك ما جبت وياي شمعات. وينك وينك يا وليد الطين حاجيك، وينك يا وليد ارد ابتدي وياك، واسولف وادري ما تشفيني كلمات. ما مشتاق اقمطك والعطر هيل، ترى قماط القبر بريحة اموات. ما مشتاق اقمطك والعطر هيل، ترى قماط القبر بريحة اموات. بعد نغسل واشرب هدومك البيض، منتظرة تقل للناس ما مات، ترى كتاب القراءة يقطع جلاي، احس كاظة وتتهجى كلمات. امس احكي ويا ربعك جاوبوا وموت، اجت نصف السنة وعندنا امتحانات، نشدوني عليك اعذرهم اطفال، شقلهم بين دود وهندسيبات، شقلهم بين دود وهندسيبات. نشدوني عليك اعذرهم اطفال، شقلهم بين دود وهندسيبات. وينك يا بنية الطينة حاجيك، واقول لك على امك بالاجا وفات، اقضي الليل بعد تشن سابوح، تعبن حسديه وقباله روجات. ذكرتك بس احسن بي الحسين، ربطتنا العلاقة دموع واهات. كل ما افرش انا افرش لك وياي، واسولف وي غطاك وكل لوعات، واسولف وي غطاك وكل لوعات. كل ما افرش انا افرش لك وياي، واسولف وي غطاك وكل لوعات. ترى باكر دوام وصبح تدرين، واسمك ما تخلى ويا المجازات. ترى باكر دوام وصبح تدرين، واسمك ما تخلى ويا المجازات. تعال وياي مشطك وفر الراس، وبشعرك اخلي هواي ماشات، البسك جنطتك وريوقك الروح، وعلى خدك اطش هواي بوسات. مو مليت. مليت اموتن واندفن روح، كل ما سئلن عليك المعلمات، كل ما سئلن عليك المعلمات. الهندسة الصوتية حيدر الجشعمي. أم الشهيدين، قصيدة للشاعر المبدع كرار الساعدي، يهدى ثواب هذا العمل المتواضع إلى روح الشيخ عبد الحسين الساعدي. تم التسجيل في مؤسسة واستوديوهات النبراس للإنتاج والتوزيع الفني، العراق، ميسان. الإشراف العام السيد منتظر النوري، ومن الله القبول.